حضور فرمایا، ݙوہیں عمر علی ونڄ، میݙا یار ڳلا ہے۔ لنگی والے جان، لنگی والے جان۔ دیر بعد آئے ہیں، میں کہ کلام ٹوٹل نویں سݨا ݙیواں انہاں کوں۔ انہاں گرچہ سبحان اللہ پراݨی وی نہیں ݙتی۔ ٹھیک ہے، میں کہ کلام ٹوٹل انہاں کوں نویں سݨا ݙیواں۔ حضور ٻیٹھے فرمیندن، ݙوہیں عمر علی ونڄ، میݙا یار ڳلا ہے۔ میں عیسیٰ خیل پیا پڑھاں، پچھلے جیہاڑے ہک بندے آکھیا، اوں آکھیا، ساری سمجھ آئی ہے قاری صاحب، اے ڳلا ہے دی سمجھ نہیں آئی، اے کیڑھی چیز ہے، کیڑھا لفظ ہے ڳلا ہے؟ میں آکھیا، جناب، اے ساݙی سرائیکی ہے، تلاش کرݨا۔ او سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ او کیڑھا خوش قسمت اویس قرنی ہے جیندی تلاش واسطے نبی خود وصیت پیا فرمیندے، سبحان اللہ۔ میرے سائیں فرمیندن، ݙوہیں عمر علی ونڄ، میݙا یار ڳلا ہے۔ چولا میݙا چا تے ونڄ ہوں کوں پوا ہے۔ خواجہ غلام فرید دی زبان اچ کیا آہدا ای؟ حضرت اویس قرنی مدینے منہ کر تے آہدا ٻیٹھے، اے باد صبا، میں جت دا حال سݨاویں چا، میں جت دا حال سݨاویں چا، جݙاں گزری سئیں دے دیس کنوں۔ اکھیں ہر کوئی نفرت نال ݙیہدے، پھیر ویندن میݙے ویس کنوں۔ ہک جنگل نبھا، ݙوجھا ٻڈھڑی ماء، تھک جیڑھا ڳئے پردیس کنوں۔ توں وچ مدینے خوش وسدیں، نوی پچھدا حال اویس کنوں۔ ݙوہیں عمر علی ونڄ، میݙا یار ڳلا ہے۔ ݙوہیں عمر علی ونڄ، میݙا یار ڳلا ہے۔ چولا میݙا چا تے ونڄ ہوں۔ اور نہ آکھن یار، تساں کلے ہی کافی ہو، اللہ خوش رکھے نا۔ حضرات توجہ، مولا علی ٻیٹھن صفہ شریف، اصحاب صفہ، زائرین مدینہ نے ݙٹھے ہو۔ انہیں آکھیا، سائیں، ونڄوں تاں سہی، ڳولوں تاں سہی، تلاش تاں کروں، کوئی نشانی تاں ݙیو اویس قرنی دی۔ حضور فرما ݙیوے نا جو مکے چ کٹھے، مدینے چ کٹھے، میرے کنوں اویس قرنی دیاں نشانیاں پچھدے، او تاں ہک واری ملݨ آیا تے زیارت نہ کر سڳیا۔ ہیں؟ لیکن نہیں، سرکار اے نہیں فرمایا۔ سرکار فرمایا، آ میں نشانی ݙساں۔ مولا علی دا عقیدہ ہے، ٻیٹھا مدینے، وسدا اویس قرنی دے سینے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سݨو سائیں، حضرت سݨو۔ حضرت مولا علی نے عرض کیتی، سوہݨیا، کوئی نشانی؟ میرا سائیں فرمیندن، ڳل اوندا ہوسی خرقہ، نالے پٹکا وی پراݨا۔ میرے سائیں ٻیٹھے فرمیندن، خود میرے آقا کریم ٻیٹھے فرمیندن، ڳل اوندا ہوسی خرقہ، نالے پٹکا وی پراݨا۔ ہک داغ سفیدی دا اوندے ہتھ تے ݙکھا ہے، ہک داغ سفیدی دا اوندے ہتھ تے ݙکھا۔ تساں سبحان اللہ ذوق نال آکھو۔ ہک داغ، کیا آہدا اویس؟ فرید دی زبان ٻولی، ایہو کجھ آہدا اویس۔ ہر ساوݨ سک وچ گزر ویندے وے ماہیا، یا رسول اللہ، بچپن ڳیا، جوانی ڳئی، ہݨ تے کمر جھک ڳئی ہے، ݙاڑھی وی چٹی ہو ڳئی ہے۔ ہر ساوݨ سک وچ گزر ویندے، نوی لنگھ آیا کئی ساوݨ وچ۔ اور روح رمز لبھی کھڑے ہر ویلے، مصروف ہاں نین وچھاوݨ وچ۔ بس پوسوں اجڑے لوگ اساں، ݙو چار قدم تیݙے چاوݨ وچ۔ در در دے سفر وی کئو ہاسے، ساݙا مل لڳ ڳئے تیݙے آوݨ وچ۔ تہاݙی ہی سبحان اللہ دی نظر۔ میݙے پیر فرید دی ٻولی، آپ فرمیندن، اساں پکھی واس فقیریں دوں۔ جیندے در دے نواب جیندی جتی چائی ودے نا، نواب صادق سویں ریاست دے مالک، ہیں؟ جنہاں دے قبراں دے اڄ سونے دے گھمٹ اڄ وی لڳے کھڑے ہن، ہیں؟ او جنہاں دی جتی چائی ودن تے انہاں دا پیر ٻیٹھا دے، اساں پکھی واس فقیریں۔ قاری صاحب، خواجہ صاحب دی کمال۔ پچھے جیڑھا ہک بندہ میکوں خشک مذہب والا آکھیا، اوں آکھیا، خواجہ صاحب دا آہدے، اتھاں میں مٹھڑی نے تے جان بھلا، توں خوش وسدا ہیں وچ ملک عرب پہ پیر دا۔ میں کہ جھلیا کیڑھے ویلے دی ڳل ہے؟ جݙاں روہی دے چلے کٹن میݙے پیر فرید، اوں ویلے آکھیس، اتھاں میں مٹھڑی نت جان بھلا، توں خوش وسدیں وچ ملک عرب۔ توڑے دکڑے دھوڑے کھاندڑیاں، تیݙے نام تے مفت وکاندڑیاں، تیݙے باندیاں دی میں باندڑیاں، تیݙے در دے کتیاں نال ادب۔ جݙاں ماہی چلمن چا چائی ہے، ول خواجہ صاحب تقدیر چا بدلائی ہے، اپݨی زبان چا بدلائی ہے، آہدا کھڑے، میݙا عشق وی توں، میݙا یار وی توں، میݙا دین وی توں، ایمان وی توں، میݙا کعبہ قبلہ، مسجد منبر، مصحف تے قرآن وی توں۔ جے یار فرید قبول کرے، سردار وی توں، سلطان وی توں۔ ڳل اوندا ہوسی خرقہ، نالے پٹکا وی۔ یار کیوں ساکوں روئے نہیں؟ اڳے مرے ہوئے اساں۔ واللہ دے او یار سڄݨ رلے نا میݙے، او مخبریاں کریندے ٻیٹھا پیار دی۔ آہدے او سݨا، اساں پکھی واس فقیریں دوں۔ اے زمیندار ٻیٹھے ہن جنہاں دیاں جدی پشتی زمیناں ہن۔ سردار ٻیٹھے ہن، اساں پکھی واس، آکھدے نے مولوی کملے جو تھئے پکھی واس، اے آپ ہن ساکوں کیوں آہدے؟ حضرات، آپ سارے پکھی واس فقیر ہوں۔ لمن الملک، ایں ملک دا مالک اللہ ہے، ایں زمین دا مالک اللہ ہے۔ ایں واسطے میݙا پیر فرید دی زبان ہے، عاشق ٻیٹھا آہدے، اساں پکھی واس فقیریں دوں۔ یا رسول اللہ، وے ماہیا، اساں پکھی واس فقیریں دوں، کݙاں ہوسن سئیاں پھیر تیݙے، بھاویں ݙکھ وچ ہوں، بھاویں سکھ وچ ہوں، ٻہوں ذکر ہن شام سویر تیݙے۔ کل رات وی عشق دی بزم ازل، رہ حال چھڑے ٻہوں دیر تیݙے۔ یا سبقت آخری خاک چیم، کݙاں نین آ چمسن پیر تیݙے۔ حضور فرمایا، مل پوویں، میݙے سائیں فرمایا، مل پوویں جا تہاکوں میݙا کرن دیوانہ، بخشش میݙی امت دی دعا کیتے اکھاہے، بخشش میݙی امت دی دعا کی۔ آخری کلام، میری چھٹی۔